كرام نبداو بالصلاة والسلام على رسول الله محمد صلى الله عليه وسلم. اليوم نبداو اليوم نديرو الصفحة 65. الصفحة 65 هذه الصفحة ولادي الأعزاء 65 لتلاميذ السنة الرابعة ابتدائي. نديرو هذا النص تاع اوغالا. اليوم نديرو هذا النص تاع السنة الرابعة ابتدائي. قبل ما نبداو بالفيديو ديروا النجام، ما تنساوش ديروا النجام وابوني. اللي مازال مش ابونيوش في القناة مرحبا بكم، ديروا النولي معنا ثاني كذلك مرحبا بكم مشاهدينا الكرام. نشكركم على الدعم ولادي اعزائي تلاميذ السنة الرابعة، نشكركم الدعم والكومنتير الشابين تاعكم ونتمنى لكم التوفيق والنجاح. ما تنساوش ديروا النجام وابوني وضغطوا الجرس ليصلكم كل جديد. ونبداو بسم الله ولادي الاعزاء. نبداو هنا شغلنا جولي جو كومبرون. نقرا ونفهم. جولي جو كومبرون لي لو تكست. Situe le plus grand moment de l'année. Nous nous rendions au gala. رايحين للغالا. Surtout pour récupérer les jouets. Et un peu pour assister à la fête. يحضروا الحفلة. Voir les magiciens, les clans et rire du jeu sur la scène. Cette année, sur la scène. Cette année, la vie était particulière. La nuit froide de l'hiver était tombée très tôt et nous n'avions pas les chaussures qu'il fait. Regardez le dessin et répond aux questions. سهل المهرج اللي ضحكنا واللي يدير لنا الألعاب السحرية وهذو المهرجين يضحكوا. C'est le plus grand moment de l'année. شنقولوا pourquoi هنا السؤال. c'est le plus grand moment de l'année. pourquoi قال لك علاه pourquoi. شنقولوا c'est le plus grand moment de l'année. ينقولوا كار ينقولوا parce que تبغوا تستعمل نستعمل كار. c'est le plus grand moment de l'année car علاه ديروا هذه الجملة. nous nous rendions au gala surtout pour récupérer les jouets et un peu pour assister à la fête. هذه هي الجواب تاعنا. نديرو nous rendions au gala surtout ونكمل الجملة surtout pour récupérer les jouets et un peu pour assister à la fête. نكمل الجملة حتى à la fête. المهم هذه هي كملوا الجملة حتى الآلاف. تبداو من نو c'est le plus grand moment de l'année car ولا parce que nous nous rendions au gala surtout. وين ديك تكملوا هنا nous nous rendions au gala surtout pour récupérer les jouets et un peu pour assister à la fête. مهم مشاهدينا الكرام هذا بالنسبة لجواب السؤال الأول. نروحوا للجواب الثاني. que voit on sur la scène. que voit on sur la scène. شنقولوا on voit تكتبوا هكا on voit sur la scène. نقولوا هاي وين on voit sur la scène تكتبوا هذه وديروا الجملة تاعكم. les magiciens et les clowns. كاين دوزوج. les magiciens et les clowns هذا ديروها. on voit sur la scène les magiciens et les clowns. هادو كانوا
أجوبة تاع الأسئلة الأولى هادو زوج. سي لو بلو غران مومون دو لاني بوركوا تقول سي لو بلو غران مومون دو لاني كار تديرو هكا نو رونديو اوغالا سيرتو بور récupérer les jouets et un peu assister à la fête. السؤال الزوج que voit on sur la scène تقولوا on voit les magiciens et les clowns. On voit sur la scène les magiciens et les clowns. Les magiciens et les clowns. هنا ده بالنسبة للسؤال الثاني. جاوب السؤال الأول. Donnez le contraire des deux des adjectifs surlignés. هنا هذا la nuit froid. La nuit froid معناتها هنايا هذا l'adjectif froid هو l'adjectif. La grande fête هنا grand l'adjectif fête هي le nom. fête هو le nom. شنو نقولوا froid هي froid. La nuit froide. شنو نقولوا la nuit chaude العكس تاعها chaude. هاي وين chaude شوفوا مش يدين. la nuit froide هي la nuit chaude ديرو chaude لأننا مسطرينها. grande grande عكسها petite petite همين chaude froide chaude grande petite. إن شاء الله تكونوا فهمتوا ولادي الأعزاء. ها froide chaude grande petite. هنا قلنا لي ياسين وماجد بريبار لا فيت حضروا للحفلة. هنا ياسين وماجد راهم زوج. كي يكون عندنا زوج معناتها رانا في الجمع نطيقو نعوضوها بإيل. إيل كي يكون عندنا ذكر مع ذكر ماشي أنثى مع أنثى. أنثى مع أنثى كنتو من قبل ديرو إل افيك اس. هنا للمذكر نديرو إيل. كي تسيبو زوج معناتها ذكر مع ذكر ولا ولد مع ولد ديرو إيل افيك اس الجمع. هذا ياسين وماجد نعوضهم بإيل. شنو نقولوا إيل بريبار لا فيت. نقلعوا ياسين وماجد. إلا قالوا لنا عوضوا لي ما تنساوش المذكر إلا كانوا عندنا أكثر من واحد نديروا لافيك اس ولا كان واحد نديروا إيل بلا اس كيما درنا الدروس المقبله. هنا لي غارسون هنا جماعه لي غارسون راهم عيطه هنا نقولوا إيل بريبار لا فيت. إيل بريبار لا فيت معناتها كي يكون عندنا الجمع نعوضوه بإيل افيك اس. هنا remplacer le sujet et la phrase. Remplacer le sujet de la phrase par le nom par le pronom il. نعوضوه بالpronom il. Pendant la fête les clowns هنا les clowns راهم عيطة أنا في جمع. les clowns نعوضوها بإيل افيك اس. هنا في بلاصة les clowns نديرو هذا الإيل نديرو إيل. أنا دايرين هنا بقلم رصاص. il plaisante avec les enfants. les parents راهم جمع. les parents تاني بالأزرق نعوضوها بإيل افيك اس. إيل افيك اس. les parents جمع. sont contents يوسف ياسين. هنا يوسف ياسين قلنا كي يكون عندنا زوج تاع ذاك نديرو إيل افيك اس. هنا تاني نكتبو إيل افيك اس. هذا نبقى نرصص هنا إيل افيك اس. ياسين نقلعو ياسين نقلعو عفوا يوسف في ياسين ونديرو إيل. هنا نقلعو لي بارون دي بالازرق ونديرو إيل. لي كلون نقلعو ونديرو إيل افيك اس. صح جو ياسين جو il s'amuse avec les magiciens. les enfants dansent de jouer. هنا les enfants راهم جماعة تاني نديرو إيل افيك اس. نقلعو les enfants نحو ولادي الأعزاء les enfants نديرو بلاصة تاع إيل ندير بقلم رصاص. هنا إيل ها راهي باينة. il danse de jouer. quelle belle journée. هنا متعجب من الليلة الجميلة من اليوم الجميل معناتها بيل جورني. كال بيل جورني هنا داير لي تعجب. كال بيل جورني معناتها قالوا يا لها من ليلة جميلة يا له من نهار جميل. كال بيل جورني هكا راهو يقول لكم. هنا في بلاصه هادو الزرقين اللي طاهم لنا ولادي الاعزاء تقراهم وديروه هنا اللي بالقلم الازرق هادو كاع راهم بالجمع نديرو في بلاصتهم إلى افيك اس. هذا البرونون نديرو هنا نعوضوه نورمالمون راهي باينه. il achète un livre. هنا شنو نقولوا هنايا هذا un livre. il achète un livre. il achète un livre. هنا الضوء راهو مش تبان. il achète un livre. un livre هنا راهو complément d'objet direct. il achète quoi هنا في الكومبليمون دوجي نقولوا كي ولا كوا.
il achète quoi؟ هنا ان ليفر، سما هنا ان ليفر هو سي او دي كومبليمون دوبجي ديريكت. طرحو سؤال كوا il achète quoi؟ il achète un livre. هنا complete les phrases qui font les amis. هنايا complète la phrase عفوا complète les phrases avec les mots suivants. نديرو بلوسون ولا devoir ولا histoire. أميرة في سي شنقولو devoir، نديرو هاد الكلمة هذا المو. أميرة في سي devoir. ياسين لي إن شي يقرا ياسين إن histoire قصة. مجيد ريفيز سا لوسون راجع الدرس تاعو تاع فرونسي. ليفي مجيد ريفيز سا لوسون دو فرونسي. معناتها أميرة في سي دوفوار دارت لي دوفوار تاعها. أميرة في سي دوفوار نديرو هذه هنا. ياسين لي أين إستوار غاوينا قرا قصة إستوار نديروها هنا. مجيد ريفيز لوسون دو فرونسي راجع درس تاع فرنسا لوسون دو فرونسي. مجيد ريفيز سا لوسون دو فرونسي. لوسون هادي نديروها هنا معناتها دوفوار تجي هنا إستوار تجي هنا ولوسون تجي هنا الآخر. écrire dans ton cahier هادو ما تنساوش. هنا قالك écrire بصح ما تنساوش لي تيري. هذا الشرط يقولها لي تيري لي دو بوين. لي دو بوين هادو جينا قد دو بوين. مجيد عندنا دو بوين والغيومي سي لو 5 جويي. ها لي غيوم وهذه علامة الاستفهام ما تنساوهاش. لينا هذا قرينا عليها قبل علامة الاستفهام بوين دانتيروغا. هنا هادو لي غيومي لينا دو بوين وهذا لو تيري qui c'est la fête de l'indépendance dans notre pays l'Algérie. هنا لو بوين هاهي لي غيومي. مشاهدينا الكرام هنا تركزونا بلي هنا علمكم لو تيري. لو تيري هذا الخط لنا لها لو تيري وهادو لي دو بوين وهادوك لي غيومي وهذه النقطة لو بوين. مشاهدينا الكرام كان هذا شرح الصفحة 65 لتلاميذ السنة الرابعة ابتدائي. نلتقي في فيديو مقبل إن شاء الله ونتمنى لكم التوفيق والنجاح. وفرنسي ماذا بكم قراو بزاف النصوص باه تولوا قراو النصوص وحلوا النصوص بزاف باه تولوا مليح في اللغة الفرنسية. خاطرش بزاف الأسئلة بلاهم يعانوا منها. حنا نديرو اللي علينا والباقي على رب العالمين. ما تنسوناش بالدعاء. مع السلامة. نلتقي في فيديو مقبل إن شاء الله.